أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سورة الطارق مكية. والسماء والطارق، وہاں پہ مت کریں گے، 5 الف کے برابر لمبا کریں گے اس کو. وما أدراك ما الطارق، یہ چھوٹی مد ہے، اس کو 3 الف کے برابر. وما أدراك ما الطارق، باریک کاف اور موڑا کاف ایک ہی جگہ پر. النجم الثاقب، إن كل نفس لما عليها حافظ، فلينظر الإنسان